لالا۔ کیک خراب کریں دی ساڈا۔ جی ناظرین، السلام علیکم۔ آج ہم موجود ہیں تونسہ شریف میں اور یہاں پر ایک ٹک ٹاک اسٹار کے 1 ملین فالوورز پورے ہو چکے ہیں اور ان کو خراج تحسین پیش کرنے کے لیے ان کے دوستوں نے بہت بڑا فنکشن رکھا ہے۔ اب آپ کو اس فنکشن کی طرف لے چلتے ہیں۔ Thank you. جی ناظرین، السلام علیکم۔ ما اے وقت موجود ہوں تونسہ شریف۔ جی ناظرین، السلام علیکم۔ ما اے وقت موجود ہوں تونسہ شریف نیما۔ ادا زاہد بلوچ صاحب 1 ملین فالوورز پورا بیتگوں اور اے نوجوان آیا خراج تحسین دیگ واسطہ ادا آتکاروں، مبارکباد دیگ واسطہ اے پارٹی آرگنائز کتش۔ بتیں دوست احباب اشی پجیوں۔ ما شے زاہد بلوچ آ شے پول کنوں کہ تو سنگتانی واسطہ چے گوشے؟ ما سنگتانی باز باز محبتوں آتکوں شرکت کتش۔ شاید باز محبتوں آتکے شرکت تو باقی شے کلانی محبت۔ تو وتی فالوورزانی واسطہ چے گوشے؟ فالوورزانی واسطہ کہاں ترا فالو تو ہاں، ویڈیو لائک کنو۔ باز باز محبتوں ہمیں ویڈیو تا کو لائک کنو اور سپورٹ کنو۔ بہت بہت شکریہ۔ اے خوشی موقع تو مزید کوئی چیئے گوشگ چاہے، خوش ہے؟ بالکل، باقی سنگتانی باز باز محبتوں، ہر کسی کا داد کو خاص کر عمران، حاجی یاسین، ایشانی باز باز محبتوں۔ ٹھیک ہے، بہت بہت شکریہ، thank you. چلے دکے۔ اے سنجڑے نے، ان کو کیا لگا؟ چاچو، چاچو۔ ہاں، بڑا میں اڑتا پیا۔ ون، ٹو، تھری، واہ۔ بس، بس، تو میرے سارا کیک برباد کریں دے۔ حاجی، نشتگ ئے؟ 1 ملین۔ 1 ملین، 1 ملین۔ نوکروں سر شے۔ ما ویڈیو کا جوڑگا۔ دا ما ویڈیو جوڑگا۔ اشارہ جو سٹے نہیں، ویڈیو جوڑگا۔ ہاں۔ یہ سارے دا سٹائل یا ایکو ہے۔ بس یار، گلا پاؤ یار، بس ٹھیک ہے۔ سلام کرو، سلام کرو، سلام کرو۔ سلام کرو، دا بھائی بھائی بن گئے۔ خوشی دے موقع ہے، دوئے سلام کرو۔ سلام تو کرے نا یار۔ ہیں؟ نہیں، اے ہے کہیں دا سٹائل، زاہد۔ ایک دفعہ سارے مل کے میں، ایک، ڈو، ترے دے ہوتے، ٹھیک ہے؟ ایک، ڈو، ترے۔ اچھا، ونس اگین۔ ایک، ڈو، ترے۔ آپ آکھو تساں۔ ذرا پور۔ زاہد بھائی، ترا باز باز مبارک بات۔ اللہ پاک ترا ترقی ادا اور ملک صاحب ہر شے واسطہ۔ شکریہ۔ Thank you. سنگتاں، محبتانی سفر جاری ہے اور شا گندگے کہ مئے زاہد بھائی آ اپنا 1 ملین ویوز ٹک ٹاک آ پورا کتگوں اور اے خوشی نیاما فالوور پورا کتگوں دی 1 ملین اور مئے بلوچیں براتے، مئے چکے، اللہ پاک ہمے رضا مئے بلوچاں ترقی دا اور اے پدا دیما اے پیج مونیٹائز بوں اور انکم ءِ ذریعہ جڑی اور مار خوشی ہیں کہ اشی فین بلایوں اور اے مئے بلوچی چکے، اللہ پاک سلامت۔